اخ صحابی چ تم چ بنا حضرت عبداللہ ابن زید ابن عبد ربه رضی اللہ تعالی عبداللہ ابن زید ابن عبد تم جو حدیث من چ تذکر زنی بانگ چ پنا وے پر نما بانگ یہ بانگ چ اس انزی برکت ایم صحاب سب برکت حضرت عبداللہ ابن زید ابن عبد احادیث من چ من جوڑ تذکر آمد تذکر کی اتکنا آمد یلزن نماز فرض گئے نماز کے فرض معراج اسمس امروز نماز پانچ وقت فرض ہے اور تم پت پہ ہجرت کاری مکہ سمجھ اس نے ہکان لوک جماعت نماز پڑھی ستاوان اس پریشان اس کا برار ہجرت گئی ہجرت یل گئی مدینہ پاک ون تشریف حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم جماعت ہن دو جماعت اس پارو گئی جماعت شروع مسجد نبوی بنائی مسجد بنائی مدینہ پاک اس مس اور پان کر ات مسجد خدمت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدی کئی باقی چیز صادق تو جماعت سے چلان لیکن جماعت کار گس کز بجے گس تم دس نہ گھر پر تے صاحب سبن اٹھ اڑن جماعت راوان اڑن اس رکعت راوان سید میں رائج جماعت رکعت اچھن باسان سے چیزا کہیں تن بے نور اچھن ہی شکات تمہر خطر اس جماعت یا رکعت راوان شٹھا مشکل آنم مدینہ چھو جمع کرے لوگ کت کان کرو جمع لگ شکایت کرنے صحابہ حضرت نبی پاس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جماعت حض پرو جماعت حض پرو لیکن ایسا جماعت راوان کا تیوت سبیلہ کرتے اس گرن آشے لگان لوگان پتہ نماز میں ٹائم گاؤ یہ کبھٹا یہ ماں حضور علیہ السلام فرم مشور کر بلے اسے مشور حضور علیہ السلام بلاما صحاب صد تب ایش اشا ون و شاورهم فی الامر تمام چیزیں کسی مشور کر سکتے ڈکٹیٹر کسی نے بنن کی زبردستی کسی نے کرن کی مشور مجھے کھر آس یہ اقل زوزور رلان چی کینت کی فائدی نیران چی نت کیا مینس پیغمبر ضرورت مشورہ چ یا پت کن سی خدائی ڈکس دے سو سان تعلیم خطر اس ہچو کی اس ہچو کی تو آو کیا نت چھ مشورہ ضرورت برحال گئے مسئلہ حضور بولے صاحب صاحب آئے دیو سا مشورہ یہ چھ احادیث کتاب موجود تفصیلی اڑے ون اس کرو کم اس آسو نار زالن دہ آس وتھان اتی آس لگان پتہ اگر نماز ہوں ٹائم حضور فرمایا نا یا گو آتش پرسن ہوں اس ہکرو تہن طریق اختیار کرت اڑ آیت اس بچاؤ ناقوس ناقوس آسان لور اک لوری پہ لور وایو تک نیران آواز تو حضور کور یہ پتہ دن نا یہ گو ہمن یہودین ہوں طریق یہ چھ ضرورت اتھے کن اڑے دیت بے دی کی نرسنگا تت بنا نرسنگا یوزن سو پاسن پول کیو پھو کروس آواز دے او دو من نا یا چھو من عیسائی نو طریق اڑے دو جنڈ کرو بولن دیتی آج جنڈ وطان تھو تیسا سو نماز جیو حضور کو نہیں پسند برحال مشور کو وریت لیکن مشور کو مسئلہ حال حضور فرما سا نیری گوشو بیاک مشور کرو کنڈا اچھو کیا کہ امو مطلب گو ایک سی مشورس من ہیکن سری مسئلہ حال گشت نرمی سان درائے صاحب سے یہ صاحب سے بھی ہو یہ عبداللہ ابن زید ابن عبد ربی تو اس مشورس من موجود فکر چا آئے امیس آئے زیادہ بانس فکر امیس آئے شام اس خانداری بات کی ہوا تو کیا اس موڈ خراب دو نس کیا جسی موڈ خراب حضرت نبی پاس فکر مند صاحب صاحب چھ فکر مند نماز ہن مست اس گو نہ مشور سید حال کی تو چھس بہ فکر مند برحال مجھے زبردست فکر ون گھر تہ تو بل آخر شونگ یہ چھ بہ شونگس لیکن وہ چھس بہ شنگنس مند یہ بائن نو میں والی یقظہ اڑہان چھم نیندر اڑہان چھس ہوشار پور چھس نہ نو شنگ نو چھس پور ہوشار تو بہ چھ اتھے کنا تہ نفر آ گوش مہ خاپس مند نیل پلو لگی نیل سبز امس وچ مس ناقوس الو ناقوس یوزر مشورہ میں آیا ساسو بجاوان است اتی آسن لوک نماز یوا
تو یم سوچ میں خواب سے من میں مس اتبی او ہادا سکن کھائی سکن کھائی این ون میں خواب سے من نا خواب سے من نا فن میں سے کیا شی یاد کرو یہ دو ایسا نماز راما ایسا جماعت راما ایسا رکعت راما ایسا سو یہ بجامان اور تم پتہ سا اس نمازی ام نفر ون مس دو بوانی ہے ام کو بہتر بہ ونیا ژے امہ کھت بہتر چیز یم سی تہ نماز لارو دس کیا اتس کیا تین دوسا پوسا تھز جا یہ کھت ات پہ نفر اس سبز پالو وول ام حس پر بانگ کس بانگ اس پران یوت ام یہ بانگ پر دس یہ جو بانگ پران اور تم پہ نماز ہوں ٹائم آسو گا جماعت کھڑا پتہ جو کر اقامت پرن کس بران ہم بوز ہم پر یہ گو ہوشیار ہوشیار امس کتی ون اندر امس کت گی آرام یہ آزاد دوان دوان مسجد نبوی مس مسجد مسجد نبوی مس ان رات لے وتھن اتس وچان تس گرن تہ میون محبوب خدا سن پیغمبر خدا برہ کن تحجد من زار پار کر امت اس خطر ودا حضرت نبی پاک یہ حجوم سن تحجد خصوصا وکینس کتھ سو یور خری ہنا وکینس دوپن یا رسول اللہ مے وچ خواب مے وچ خواب میں ات کران مے ویا تو سما کن کہ ایم ون سمان میں ایم خود ونے سے بہت تو ایم از میں پات یہ ات کران بان حضور فرما بکا تھا چ زبردست کا چ زبردست مے اب آسان یہ چھ خدا سن طرف یہ چھ اور اس کالس لوگ پیغمبر پتہ صلی اللہ علیہ وسلم یو زن نیل پلو اس مچن جن کا عام یہ جو خدا سن فرشت خدا سن فرشت دم نظر ٹھہر یوت یہ ڈم بانگ ہوں ٹائم گے صبح صادق ژ پرک بانگ ژ پرک وہ پرانا صبح صادق کار گھس صبح صادق یو گو زن وسط ہو پرس بانگ یہ بوزت دم یا رسول اللہ بہ چھس بیمار تھوڑا سا اور مے چھ آواز تس کی تلس بیم سند وچن خواب ربن اس کورم گوڑت منتخب ات خطر کس سید نہ حضرت واہ بلال ون سو بلال رٹ کت حبشک حبشک یس نا بظاہر صورت تیز صورت تیز لیکن واہ یل نبی سن دامن روٹ کم بلال بلالن یل روٹ نبی سن دامن کیا ونان بخاری مچ روایت حضور کھت جنتس من معراجس دیوان چھ جنتس نظرا جہنمس نظرا جنت من چھ پکان جبریل چھ سیت حضور چھ ونان جبریل ہے ایسا چھ پکان سان برو کرا چھ ٹھپ ٹھپ نز آواز بوٹ چھ آواز گسن یہ کسو پکا اس برو تو یا رسول اللہ کہا نز یہ چھ چون نوکر چون کھدم حضرت بلا حضرت کو جنتس حضور آج تو ارے بلال تلا یور ہو ژو کران ژو کیو کران ہو ژو سو خبر کت ووتمت ژوس ووتمت کت دوپن یار صاحب بہ کیاہ کران بہ چھس ہمیشہ روزان با وضو اور یل وضو کر پہ چھس زرہ کھس نماز پر کیا پران وش نبی سن دامن رٹ کت ووت حضرت بلال آو حضور ون امس ث ون ث کیاہ بوزت یہ روز پران یہ یور ونان اور بلال چھ پران اے حضرت بلالن حض کڑ آواز پنی یل حضمن مدین چن پہاڑین منز باغ درائی آواز پور کس سناٹا کو کھڑا صاحب صاحب درائی گھرو مجھ نبر صاحب صاحب درائی کم مجھ نبر سوئی مائے کی کیا کہے یہ کو دواتا آواز صاحب صاحب من یل اللہ تعالیٰ وز دیوان آواز غزوی حنین گو غزوی حنین غزوی حنین گئی مسلمانن تھوڑا سا کوتئی پت گئی کمزوری پود صاحب صاحب گئی تتر بتر حضور اسلام روز بے قسن صحابہ دشمن چتر پہ تیر تلوار چلا سری سی قسن نفر روز پیغمبر اس یوت بہادر اتی روز کھڑا فرماؤ گر پہ ویت بن ان نبی اللہ کذب ان ابن عبد المطلب بچ پیغمبر بچ ثلن تو کھوتن والے مز بہرحال حضور ون امس پنس پترس حضرت عباس عباس مسلمان ہاں گئے اور تتر بتلا کرکھ دے دپان تم دز کرکھ حضرت بلال اے حضرت عباس دہ میل گئے آواز دور
daha mil gay avaz mil kilometre ne ki belge mil mil zarbi ör taksimi 5 om gay kilometre om je kırıp 14 kilometre bana kot yetne mike sayde 14 kilo vatan ta avaz to bilahan yel kar Allahu akbar Kuday sen bada baya he dabana look ay near bistar muiz ay near Sayyidina Umar Faruk tedra ne var Sayyidina Umar Faruk palav hadis mi jamad ya jurrida palav kahe ya Resulallah ye kya ya dunas kya bima us khaf ke us jib yor khamosh ye te mang maglan pare to ya Resulallah me te us ye kha me te to me kya jbun us to me ya Resul in minit me me hazun agar bawan khabar ye ma soj ko me shirik bola ye hayrak na sawab Biyak sahabi ayda yasa medez bu şeye kâb. Biyak sahabi medez bu şeye kâb. Or sari sahab sahabı kur ittifak. Kuda sahabı nebi pasama vannak. Ya şu Kuda isimdir. Yüçü? Bu şeyin mevannayı bağın yu meşe balık atmasın. Yahi Abdullah'ı kâb uçan uval nefak.